ٹائٹل نام ایر کتا کہ معاشرہ بگاڑ ءِ وجہ چی ایں اور علماء کرامانی ذمہ داری چی ایں۔ چونکہ علاقہ ءِ واسطہ اولی جاہ مات ءِ لوگ ایں۔ جی ہاں۔ آئی حق ایں، آ حق آئی ادا دیگ بہ بی، اے عدل گوشگ بی، اے انصاف گوشگ بی۔ نو یک معاشرہ یا یک لوگے ما بگا بزوریں، وتی یک کسانیں فیملی ما بزوریں، کنگ آیاں، آیا منی ہمے قدم ءِ چست کنگ ءَ دین ءَ و اسلام ءَ و منی چاگرد ءَ فائدہ ای رسی یا گنتریں اللہ مکن نقصانے رسیت؟ جی۔ آئی بازیں طریقہ ہستاں کہ حکمت بنیاد ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شر صحت اور عافیہ بداں۔ اولاً مرچی مئے فرسٹ پروگرام انشاءاللہ تعالی کوشچن آنسر سیشن مئے چلگا انشاءاللہ تعالی۔ امید کناں کہ مستقبل ءَ بھی جاری بیت پیغام ٹی وی بلوچی نیمگا۔ شمئے برات گوارانی گوں ہمے درخواست ایں کہ چونکہ دنیا ءِ توکا اللہ سبحانہ تعالی کہ ہر مردم ءَ را دوست داری، آ را دین ءِ سمجھ داں۔ دین ءِ سمجھ کنگ ءِ واسطہ اللہ سبحانہ تعالی، اللہ رسول یک حدیثے ہستیں، اللہم انی اسألک حبک، یا اللہ ما تئی محبت ءِ طلبگار آں۔ و حب من یحبک، اور ہما مرد ءِ محبت کہ تئی گوں محبت کن۔ تو اللہ ءِ گوں محبت کنوکیں مردم علماء کرام ہما کہ دین ءَ گوں نزیک آں۔ مرچی ما شیخ علی جان ءَ دعوت داتا خاص طور پر کہ ہرچی معاشرہ ءِ بگاڑ بیگا ایں، معاشرہ دین ءَ چہ دور ایں، ایشی سبب چی ایں؟ اے بارہ ءَ ما واجہ ءِ کرا زانگ لوٹاں کہ ایشی وجہ چی ایں اور ایشی مقصد چی ایں اور مستقبل ءَ مئے ہرچی کہ نوکیں جوان نسل ایں، آ چی ذمہ داری ادا بہ کن تاکہ معاشرہ شریں نیمگا بیت ایں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش ئے، برابر خیریت ئے؟ اللہ احسان ئے، وش خیر۔ اولاً واجہ اللہ ترا جزائے خیر بداں، تو وقت کشتہ مئے واسطہ۔ چونکہ اولی سوال ءَ چہ ساری من لوٹی کمو تو وتی تعارف ءَ بکن، چونکہ بازیں مئے براتیں ماشاءاللہ ترا معروفیں مردمے، بلے بزاناں کہ تو بنیاد ءَ کجا ئے، تئی اسٹڈی جو دین ءِ نیمگا کوانگ ءِ رجحان اتکا، تاکہ یک مئے مردمے براتے چاروکے سرپد بیت۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين. بیسکلی منی تعلق چہ زامران ءَ ایں۔ جی۔ پدا لہتے وہدا چہ رند ما اتکگیں بلیدہ الندور ءَ، منی تعلق ہمودا ایں مرچا، یعنی ما ہمودا جہمنند آں۔ وانگ و زانگ ءِ چونائی ءَ مئے ہما ابتدائی و بنداتی تعلیم کہ بوتہ واجہ مولانا عبدالغفار زامرانی رحمۃ اللہ علیہ، جی۔ یک مدرسہ کہ ہمودا الندور ءَ ایں، ما ہمودا قرآن مجید ونتا، ہمودا حفظ تنگا پڑیا کتا۔ حفظ منی خیر مکمل نہ بوتا، بلے ما مطلب چنکہ بازیں جہدے کتگ کہ مکملی بکناں، جی۔ بلے نہ بو۔ پدا ہمودا ما کتاب ہم ونتا۔ پدا آئی ءَ چہ رند ما شتگاں کوئٹہ یا شال ءَ، اودا مئے یک دینی زانت ءِ یک جاگہے ہستیں کہ جامعہ سلفیہ دعوت الحق ءِ نام ءَ زانگ بیت۔ جی۔ ہمودا ما ثانویہ کتا۔ ثانویہ چہ رند تقریباً ما اودا 2 سال، 2 سال و نیم ہمودا ونتا۔ آئی ءَ چہ رند پدا ما اسکالرشپ ءِ واسطہ اپلائی کتگ ءَ مدینہ یونیورسٹی ءَ۔ گڑا اودا الحمدللہ مئے ایڈمیشن بو، اسکالرشپ مارا رست۔ اودا ما شتیں، خیر مدینہ ءِ وتی یک فضلے، یک فضیلتے، پدا یک انچیں یونیورسٹی و جامعہ ءَ مئے ایڈمیشن بو کہ تقریباً 170 ملک ءِ مردم آئی توکا وانگ آیاں، مختلفیں ٹریڈیشن ءَ، مختلفیں کلچر ءَ، جی۔ گوں تو واقفیت، تئی مطلب تعلقے جوڑ بی، تو، جی۔ آہاں چہ آشنا بی، آہاں سرپد بی۔ اودا بنیاد ءَ ما ہما ڈپلوما کورس کناں عربک لینگویج ءَ ما ہما کو۔ جی۔ آئی ءَ چہ پد پدا بی ایس ءِ واسطہ بیچلر ایگا ما شریعہ، کلیت الشریعہ یا کہ اسلامک لاء ءِ توکا ما ہمودا بی ایس وتی کو۔ جی۔ 4 سال ءِ کورس یا بی ایس، آئی ءَ چہ رند پدا ما ایم فل ہم ہمودا کتا، اسلامک جورسپرونڈنس ءِ توکا، ماشاءاللہ۔ یعنی اصول فقہ ءِ توکا۔ و ہنو ما انٹرنیشنل اسلامک یونیورسٹی ءَ اسلام آباد ءَ پی ایچ ڈی کنگا آیاں۔ ماشاءاللہ، واجہ چونکہ یکے تئی جند ءِ تعلیم، دومی معلوم بی کہ تو وراثت ءَ چہ تئی سجیں مردم دین ءِ توکا، ماشاءاللہ۔ مئے پروگرام ءِ مرچی واجہ ما ٹائٹل نام ایر کتا کہ معاشرہ ءِ بگاڑ ءِ وجہ چی ایں اور علماء کرامانی ذمہ داری چی ایں۔ چونکہ ما چاراں معاشرہ ءِ بگاڑ یکے علماء کرام نہ بلکہ شاید باز مردمانی ذمہ داری ہستیں۔ سجین سری آ ذمہ داری آ مردمانی بارہ گپ جنگ سری مدر جست کنگ لوٹی کہ تئی نظرا تو انو کہ ایک ونتا دیستا ما وتی بلوچ معاشرہ گندگا دینا چہ دوری سبب چی ایں؟ اصل ایشی چونائی ءَ و یک لہتے ہنچیں چیزاں کہ ارتقائی ایولیوشن ءِ گوما اشاں تعلق بیت۔ جی۔ یعنی یک علاقہ کہ آہی توکا دین ءِ نشر و اشاعت ءِ، شنگ و شانگ ءِ، یا ہما جد و جہد کہ ہما زمانگ ءَ مئے علمایاں کتا، آ وڑا برجاہ مبی، برقرار مبی، المی ءَ لہتے ہنچیں چیز کیت انت کہ آ چہ انسان چہ آ وتی ہما بنیادی و بیسکی ہما راہ کہ گپتگی آئی ءَ چہ گسر بی۔ جی۔ نوں مئے علاقہ ءِ توکا بازیں مسئلہ مسائل اتکگاں، بازیں جیڑہ اتکگاں، آہانی توکا یکے یک بلاہیں نشہ ءِ یک بلاہیں بنیادی سببے بوتہ کہ آئی سبب مردم چہ علم و زانت ءِ راہ ءَ دور بوتہ۔ جی۔ پدا مختلفیں تحریک اتکگاں، ہما تحریکانی اثرات ہم مئے علاقہ ءِ توکا پش کپتگاں، ہماہانی بنیاد ءَ بازینے دگہ نیمگے ءَ شتہ، دگہ راہے گپتگی۔ پدا ہنونیں زمانگ ءَ خاص کر کہ سوشل میڈیا ءِ زمانگ ایں، اے زمانگ ءَ اگاں ما شری سرا یعنی چار و ٹپاس بکنیں یا غور بکنیں یا ریسرچ بکنیں کہ مئے علاقہانی توکا وجہ چی انت کہ مردم چہ دین ءَ چہ دور بوان ءَ۔ جی۔ آئی یک بنیادی وجہ ہمش انت کہ ما مطلب ہنچیں جامعات و یونیورسٹیاں روگ ءَ ایں وانگ ءَ، و پدا اودا مئے ہنچیں سرکل و ہنچیں مردماں گوں سنگتی و نندگ و پادایگ ہستیں کہ آ مطلب چین کہ اے مئے دین ءِ گوں مذہبی فکر ءِ منوگر نہ آں۔ جی۔ پدا چوش کہ نوں مئے ہمے نوجوان کہ رواں مختلفیں یونیورسٹیزانی توکا، آہاں وت بیسکلی ہما دین ءِ نہ حبے و زانتے چوشیں ہستش و نہ آہاں چوشیں چیزے دین ءِ بابت ءَ ونتگ کہ آیاں سرپدی بہ بی۔ جی۔ نوں آ پدا آ تھیوریز کہ آہانی دیما کایاں یا آ شکوک شبہات کہ مردمش لوٹاں اسلام بابت ءَ بکننتش، آہانی دیما کہ باں، آ مطلب دومی ورژن کہ باید ہمشیں کہ یک چیزے کہ تئی دیما کیت ایں، تئی دیما یک گپے کہ کیت ایں کہ اے وڑیں، تو دومی ورژن ءَ ہم مطلب شیں کہ آئی بابت ءَ جہد و کوشش بکن، جی۔ بچارے، بزانے کہ واقعتاً اے گپ کہ جنگ بوگا ایں اسلام ءِ بابت ءَ یا مذہب ءِ بابت ءَ، اے چنچو تک راستیں یا چنچو تک ردیں۔ جی۔ مئے کرا اے چیز نیستیں۔ یعنی ما ظاہری سربری حوالہ ءَ چاریں۔ کم واجہ ما اگر تئی موضوع کم ترا ڈسٹرب کن لوٹیں، چونکہ تو کہ معاشرہ جامعات و خیر مردم روگا ایں، اسکولاں درکائیں، آ بلائیں یک مردم یک میچور بیتیں، 18 17 سال نوں اسکولاں روتیں یا کہ مزنیں کالجاں روتیں۔ تو بیسک بنیاد ما چاریں کہ ہرچی کہ بنیاد درسگاہ ایں، چونکہ اللہ رسول فرمانی کہ اولی درسگاہ انسان لوگا چی بیتیں۔ ترا محسوس نہ بی کہ مات پت وتی ذمہ داری پورا کنگا نیا؟ نہ، اے و بچا یک بلاہیں اگاں ما بچاریں، چونائی ءَ و اش انت کہ ہما تربیت ءِ، جی۔ ہما اولی جاہ کہ ہستیں، یا کہ ما وت لوٹیں کہ یک چونیں جنریشنے من تیار بکناں پہ وتی دین ءِ واسطہ، پہ وتی راج ءِ واسطہ، پہ وتی علاقہ ءِ واسطہ، اولی جاہ مات ءِ لوگ ایں۔ جی ہاں۔ اودا اگاں من چونیں ماتے من تیار کتا یا اودا چونیں انوائرمنٹے من وتی لوگ توکا جوڑ کتا، ہما مردیں آدم بہ بی، یا چونیں ماحولے من جوڑ کتا، ہما ماحول مطابقا ہما گونڈو ردوم زوریت تو ہما مطابقا اے فکر و سوچ جوڑ با۔ جی ہاں۔ اگاں آ لوگ ہنچیں لوگے کہ اودا دین اسلام ءِ راہ و رہبند ہستا، آ لوگ توکا ہما تربیتی اسلامی اصول کہ ہستا، ہما مطابقا وتی چکانی تربیتا کن۔ بچا مئے معاشرہ جند، مئے بلوچ سوسائٹی توری بہ بیتیں، زمانگا مردم کہ کوہاں بوتگاں، جی۔ بازیں مطلب اشی ہنچیں جرائم و کرائم بوتگنت کہ اودا یعنی سرکاری گرفت خوف کسا نہ بوتا۔ جی۔ بلے معاشرہ جند، چاگرد جند ہنچو اسٹرونگ بوتا انٹرنلی کہ آہاں ای وڑیں چیز اگاں اللہ مکن یکے دستا دزی بوتا، آ چہ علاقہ درتکا لڈتا۔ پرچا کہ ہما ویلیوز مئے علاقہانی ہنچو مضبوط بوتگاں، ہنچو محکم بوتگاں۔ دومی ایش انت کہ ہما اسلامی راہ و رہبند مئے زمانگا ہما کلچرلی مئے گوما مطلب ہمگرنچ بوتگ، گون بوتگ گوں۔ مطلب مئے بازیں رسم و رواجاں ما آہانگا بچاریں گوں اسلاما ہمدپاں۔ و مئے چوش کہ بلوچ راج جند بیسکلی آہی ما اگاں درستیں چیزاں ما چاران ببیں، آہاں گوں اسلام ءَ ہچ وڑیں تصادمی ظاہری صورت ءَ نیست، پر رندا آرگ ءِ جہد کنگ ءِ کوشش بوتہ۔ نوں مئے ہما مات و پتانی بنیادی ذمہ داری کہ آ وتی چکا یک شریں جوانیں تربیتے بداں، آ مرچی باندا ہم گار ایں۔ ایشی سبب چی وجہ؟ ایشی سبب یکے و ایشیں کہ ما مادیت ءِ نیمگا شتگیں، مادیت پسند بوتگیں۔ یعنی ما ہمے لوٹیں کہ ما وتی چکا چون یک ڈاکٹرے بکناں یا چون یک انجینئرے بکنانی، چون زر بکمائینی۔ مئے درستانی فکر ہنو مئے ہرچی کہ انسٹیٹیوشن بباں یا ہرچی کہ مئے سینٹرز بباں یا ہرچی کہ مئے یونیورسٹیز و جامعات بباں، من چارتگ گیشتر مہلوکات ہمے تچ و تاگائیں کہ من چون چہ وتی وانگ ءِ پشتا زر بکمائیناں، زر من شوہاز بکناں۔ یعنی ما انسان چہ چونائی ءِ بنیادی حوالہ ءَ اے وڑیں ادارہ آ توری مات ءِ لوگ بہ بی یا اسکولز بہ باں یا یونیورسٹیز بہ باں، آ انسان ءِ کردار سازی ءَ بکناں، آ انسان ءَ خودشناس و خداشناس بکناں۔ واجہ، تئی ہمے گپا کم دیما بری۔ ما محسوس کنگا اوں کہ اگر ساری ءَ جو است ہرچی کہ ماحول بوتا، آ ٹیم با خیر مردم سوشل میڈیا چہ دور بوتا، سوشل میڈیا مرچا بلا رجحان استیں۔ ترا محسوس نہ بی کہ علماء کرام وتی ذمہ داری پورا کنگا نہ، انو معاشرہ بگاڑا روگا؟ نہ، من ترا گوشاں چا، ما اگا اوور آل درستیں چیزاں بچاریں، ہر فرد ءِ معاشرہ ءِ شر کنگ ءِ توکا آئی یک رولے بایدیں بہ بی۔ واجہ بنیادی رول من درست سمجھانا نا۔ جی۔ اول مطلب مات و پت ءِ رول چی بہ بی وتی چک ءِ شر کنگ ءِ خاطرا، آئی ءَ ہما شریں راہ و رہبنداں اسلامی ءَ بزوری تو برو دیما بروتیں۔ ہمے وڑا اسکول و ٹیچرزاں کہ چی رول بہ بی، و ہمے وڑا علمایانی ہم یک بلاہیں ذمہ داری ہستیں کہ آ گندگایاں مئے چاگرد بے راہ روی طرفا روگائیں، مئے چاگرد توکا خرابی آیگائیں۔ و ما مطلب علماء کراماں بطور ماڈل یا آئیڈیل کہ آ چون وتی چاگرد ءَ شر بکناں، جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دیما بدارنت تو، و رسول صلی اللہ علیہ وسلم سرا راہ داتگیں وحی کہ آ قرآن مجید صورت ءَ بہ شر یا حدیث صورت ءَ بہ شر، ہماہی ءَ دیما بکناں۔ بچا اللہ رب العالمین قرآن مجید توکا معاشرہ ءِ یا چاگرد ءِ و سوسائٹی ءِ شری واسطہ، گہتری واسطہ لہتے ہنچیں اصول و پرنسپلز مارا داتا، اگہ آ مرچی باندا علماء یا انڈیویجنلی ہر فرد و ہر مردم ایشانی سرا اے کاربند بیت و اے راہ بگی، انشاءاللہ معاشرہ وت یک باز جوانیں گہتری ءِ توکا کیت۔ اللہ رب العالمین قرآن مجید توکا گوشی، ان اللہ یأمرکم بالعدل والاحسان، کہ اللہ رب العالمین شمارا حکم دیگا ایں چیئے؟ بالعدل، کہ عدل بکنے، انصاف بکنے۔ عدل چی ایں؟ بیسکلی اگہ ما ایشی ڈیفینیشن ءَ بکنیں، ہما لغوی حوالہ ءَ عدل ہمشیں کہ وضع الشیء فی محلہ، یعنی ہر ہما چیزا ہماہی مناسبیں جاگہ ایر کنگ، اے عدل ایں، انصاف ایں۔ پدا اگہ ما ایشی اصطلاحی تعریف ءَ بچاریں، ہر ہما مردم ءِ حق کہ آئی حق ایں، آ حق آئی ءَ ادا دیگ بہ بی، اے عدل گوشگ بی، اے انصاف گوشگ بی۔ نو یک معاشرہ یا یک لوگے ما اگہ بزوریں، وتی یک کسانیں فیملی ما بزوریں، اگاں اودا عدل مہ بی، آ لوگ ہم سالمیں و سلامتیں لوگے نہ بی۔ چونکہ یک سوسائٹی کہ ما لوٹیں ما شر بکنیں، آ علماء کرام اول سرا ہمے مردمان سکینا بدیاں، ہمے مردمان دیما چیزا واضح بکناں کہ یک معاشرہ کہ ما لوٹیں ما آئی ءَ شر بکنیں، آ بغیر چہ عدل ءَ اگہ ما انصاف مکنیں، آ شر بوت کت نہ کن۔ اے اللہ رب العالمین ءِ قرآن مجید حکم ایں۔ دومی حکم چہ اللہ رب العالمین اے آیت توکا سے چیزے مارا کنگ ءِ حکم ءَ داں و سے چیزا چہ مارا مکن کن کہ شا مکنیں۔ اگاں ما لوٹیں شریں سوسائٹی ما جوڑ بکنیں، علماء کرام چوش کہ وتارا انبیانی وارث گوشاں کہ ہما مشن کہ انبیایاں گون بوتا، آ علماء کرام گون بوتا۔ پدا بچا، ما اگاں ہنونی زمانگا لہتے چیز بچاریں، دعوت دیگ ءِ طور و طریقہ، اے ضروری نہیں کہ 400 سال ساری چون دعوت داتا، ہنونی زمانگا ہما وڑ دیگ بی۔ نہ، اصول ہما بباں، بلے حکمت عملی تی تبدیل بوت کت کن۔ انچو تو سوشل میڈیا ءِ نام گپت، مطلب ایشی ما بچا ہر چیزا کہ تو کاؤنٹر کنے یک با، یعنی یک فکرے مئے علاقہ ءِ توکا اگاں اتکا، من لوٹاں آ فکر ءِ خلافا من در بیاں، خلافا من کار بکناں و مردماں راہ راست نیمگا بیایاں۔ آ صرف اور صرف ایوکا ہما فکر ءِ بابت ءَ من ءَ گپ و تران ءِ مخالفت ءَ آ فکر ختم نہ بی، بلکہ من ءَ آئی واسطہ یک متبادلیں ہنچیں پلیٹ فارمے بہ بی کہ آ مردماں من آ فکر ءَ مشن شما یلہ بکنے، بیا اے پلیٹ فارم ءَ فکر ءَ ہور بہ۔ انوں مطلب سوشل میڈیا ایں۔ جی۔ سوشل میڈیا آ کارمرز کنگ بوگا ایں مئے معاشرہ ءِ خراب کنگ واسطہ۔ ہما اسلامی معاشرہ کہ مئے چاگردانی توکا بوتا یا ہما اسلامی پرنسپلز کہ بوتگاں، ہماہانی ختم کنگ ءِ خاطرا آ اے پلیٹ فارم ءَ یوز کنگا آیاں، استعمال کنگا آیاں۔ آیا نوں من، یعنی بحیثیت یک عالمے یا بحیثیت یک دینی زانتکارے، اے پلیٹ فارم ءَ استعمال مکناں، کارمرز مکناں، نوں دومی ہما فکر کہ آ مئے ہما بنیادی پرنسپلزاں آ کہ ما ردوم گپتگا مئے علاقہ ءِ توکا آنی ختم کنگا ایں، ما آہی خلاف ءَ ہمے پلیٹ فارم ءَ استعمال بکنیں، ہمے فکر، پرچا کہ مرچی باندا یک گونڈوے ہنچو کہ 6 سال ءَ رسی گوں دست موبائل ءَ ٹچ ایں۔ ہمے موبائل ءَ چاری، یوٹیوب ءَ روت، مختلفیں پروگرامز، حتیٰ کہ ہمے کارٹونز کہ ہم ہستاں، ایشاں بازیں فکرے گوں۔ جی ہاں۔ ہمے گونڈو ایشانی سرا اثر دور دیاں گونڈو سرا۔ نوں بیسکلی اگاں ما ہنچیں سسٹمے جوڑ بکنیں کہ ہمے گونڈو ہم کہ اگاں ہمے کارٹون ءَ چارگا ایں، ایش توکا یک آہی معاشرتی زندگی شر بہ بی، آ دیمترا روتیں، آئی اخلاقی تربیت توکا خرابی میتیں، آئی اخلاق شر بہ بی، آئی کردار شر بہ بی، آ اے نیمگا ہم مارا ہنچیں پلیٹ فارم جوڑ کنگ لوٹی کہ آ گونڈو آ نیمگا مرو۔ واجہ منی سوال پدا ہمودا اوشتاتا۔ منی سوال اش انت کہ علماء کرام وتی ذمہ داری پورا کنگا انت نا؟ من ترا گوشگاں علماء کرام ءِ ذمہ داری اوور آل کہ من بگوشاں کہ من تسلی بخش ایں، ای وڑ نہ ایں۔ ای وڑ نہ ایں۔ ای وڑ نہ ایں۔ اچھا، ٹھیک۔ ای گپ کہ من بگوشاں کہ علماء کرام، چا علماء کرام چا ہنو ہر علاقہ ءِ وتی لہتے ضروریات باں۔ ہنو اگاں یکے خلیج ءَ نشتہ، آ علماء کرام کجام وڑا زندگی گوازینگا، کجام وڑا دعوت دیگا، آئیا من ادا آورت و امپلیمنٹ کت نہ کناں۔ جی۔ پرچا کہ ادے منی وتی علاقہ یک انوائرمنٹے، وتی یک ماحولے، وتی رسم و رواجاں، وتی ضروریاتاں۔ جی۔ ادا بازیں سسٹم ہستیں، بازیں مطلب چہ مشکلات ہا، بازیں جیڑہ ہا، بلے اے نہ انت کہ من بگوشاں کہ ہچ مطلب علماء وتی ہما مسئولیت چہ پہک بے حال ایں، اے وڑ ہم نہ انت۔ بلے اے وڑ ہم نہ انت کہ من بگوشاں نا علماء وتی ذمہ داری پورا کتگ و مسئلہ اتکا ایدگرانی سرا، انا، علماء وتی ذمہ داری ء توکا شرتری آورت کت کناں، گہتری آورت کت کناں۔ ہما حکمے کہ قرآن مجید ء داتا یا ہما اسوہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء بوتا، یک معاشرہ ء ٹہینگ ء واسطہ، یک چاگردے شر کنگ ء واسطہ، و قرآن مجید ء ہما اصول کہ ہستاں مارا گوشیت گوں کہ چون شما وتی معاشرہ ء چاگرد ء شر کنے، ما آہاں اگاں ما بچاریں، تننگتی مئے علماء آ وڑا کار کنگا ما انگتا معذرت لوٹی شو علماء سر موضوع کاری۔ چو اے وڑیں کہ انو ما گنداں ہر جاہ کہ یک علماء روتے خطبہ داں، جمعہ جو ہستیں خطبہ باں، بچہ کہ جمعہ ہما چیزیں کہ سجے مسلمان ہر جاگہ بھی کہتے ہیں گوشداری۔ من ندیستہ کہ یک علماء یا جمعہ یک انچیں مسئلہ چست کتا، جیسا منشیات کاروبار عام ہے۔ ہمے منشیات کاروبار والا فنڈنگ کناں مسجدانا، مدرسہ نا فنڈنگ کنگا، آوانی فنڈنگ زر زورگ بیگا آیاں۔ زورگ بیگا معنی ایشی کہ تو آوانا حوصلہ دیگا ہے کہ تئی کار زر قبول بیگا اللہ نیمگا چی۔ دومی ما چہ اللہ سبحانہ تعالی انسان کے خسارہ ہے تو کرتے آخری دو الفاظ تواصوا بالحق، تواصوا بالصبر۔ میں کرا تو محسوس کرے تواصوا بالحق ایون علماء نی کرا بھی نیستے۔ نہ، بچہ من شرا ساری گوا بطور مسلمان لہتے ذمہ داری ہر مسلمان و ہر فرد ہستیں۔ من ترا ساری گوا، اگاں میں معاشرہ، من سمجھگاں تئی گپا، من تئی گپا سمجھگاں۔ علماء کرام وراثت الانبیاء۔ من سمجھگاں تئی گپا۔ ہمنچو گیشتر درجہ رسی، ہمنچو رسے رتبہ، ہمنچو گیشتر آئی ذمہ داری من گیشتر۔ سمجھگاں تئی گپا نا، من سمجھگاں۔ من گوشاں علماء ذمہ دار، مطلب شن کہ باری باری ما صرف اور صرف دیما علماء یا کارن وت پہک بیحالیں چی وتی ذمہ داری ہے نا۔ پچا انو علماء ذمہ داری اگاں ما دیما کاریں کہ علماء پرچہ ذمہ داری ادا کنگا نہ ہاں۔ یا پرچا مئے چاگردانی توکا مختلفیں ہنچیں ایشوز ہستاں، آہانی بابت پرچا علماء گپ جنگا نہ ہاں؟ بلے ای بچا پمے واسطہ گوشنت کہ یکی گپ جنگی، یکی عملی صورت دیما آئیگی نا۔ ہنو ہمے چیزا من چارتا ہر فرد بہ بی۔ ہنو ما دیستا وتی علاقہ یانی توکا ہمے مردم کہ ہمے گپا جنت کہ پرچا مطلب منشیات خلافا تو کار نہ کنے یا پرچا تو منشیات خلافا واز و تقریر نہ کنے، پدا اللہ مکا ہمے مردم وت یک ہنچیں کاریا منشیات چہ علاوہ مطلب سودی توکا کار کنگائیں یا دگہ ردی یا اللہ مکا چاگردی آ ملوثیں دا مطلب آئی دست مانیں گوں تو آہی ردیا بکاں آ ڈائریکٹر ہمے کاؤنٹر کن تو آہی نہ گندے۔ شرم تو یک ردی کہ کنگائے اللہ رب العالمین شو ادخلوا فی السلم کافہ کہ اسلام توکا وتی داخل بوگ لوٹے، پہک داخل بو۔ جی۔ باقی اے کہ مطلب آ تعاون کنگایاں یا ملا زورگا، اے رد کنگایاں۔ یعنی یک ما پرچہ حوصلہ افزائی سبب جوڑ بیں علماء کرام۔ باقی چہ ما ترا گوشاں نہ لہتے نو ہنو یک حکمت عملی چیا گوشاں یا حکمت چیا گوشاں؟ اللہ رب العالمین قرآن چی ادع الی سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ۔ کہ تو دعوت دیئے مردماں حکمت بنیادا بدے۔ جی۔ حکمت ہمشیں کہ تو بزانے کہ من کجام قدما کہ چست کنگا آیاں، آیا منی ہمے قدم چست کنگا دینا و اسلاما و منی چاگردا فائدہ ای رسی یا گنتریں اللہ مکن نقصانے رسیت۔ جی۔ آئی بازیں طریقہ ہستاں کہ حکمت بنیادا منشیات، مطلب منشیات حوالہ بازیں تحریک چلتگا، میشمے علاقہ انت توکا، بلیدہ توکا چلتگا، و انگتا تک چلگا آیاں، جی۔ مہلوکا جہد و کوشش کنگا ایں۔ ایشی ءَ بچار نوں مئے گپ، بلے مئے مچن لہتی ہنچیں ذمہ داری ہستنت کہ آ تئی کی نہ ہاں۔ مطلب مئے علاقہ انت توکا تو مطلب ہما مردم کہ آئی زر ہا، ہما مردم کہ آ مالداری، و گیشتر مالدار تو زانے کہ کجام کاروبار چہ تعلق دارا۔ جی ہاں۔ و عزت و ریسپیکٹ کجام مردم کا میشمے علاقہ کا زر بنیاد کا، مال بنیاد کا، بلکہ مرچی ما بگندیں بلب بلاہیں مطلب شیں کہ ہما عہدہ و چیز کہ آہاں گونا، سیٹ ہماہاں گونا، ہمے کاروبار ءِ توکا ملوثیں مردماں گونا گوں۔ نو ایشی کاؤنٹر کنگ ءِ طور و طریقہ چی ایں؟ یکی وشیں کہ مارا مردمانی جند اویئر کنگی انت کہ ای زر بنیادا کہ ما بگوشیں ہمے عزت جند ایکو زرا گون ای وڑ نہیں۔ جی۔ سمجھ گئے؟ اگاں اللہ مکن یکی ای وڑیں ردی یا ملوثیں ای وڑیں کارے کنگائیں کہ ہمے نسل تباہی سبب ایں۔ حقیقتاً ما بچاریں، جی۔ مئے علاقہ انت کہ تو بچکر شریں شریں نوجوان، بلکہ مرچی باندا شریں شریں تعلیم یافتہ نوجوان تو ہم گندے کہ آ ہمے کاراں توکا مطلب ملوث ایں، ہمے کاراں توکا ہوراں، وت ہم برباداں، وتی آؤکیں نسل و پدریچ ہم برباد کنگایاں۔ جی۔ نو ای حوالہ من ترا گوشاں، ای حوالہ علماء کرام یک علماء کراماں چہ علاوہ ہمے ہرچی کہ نوٹیبلز ہم ہستاں، مئے علاقہانی سرکردیں مردم کہ ہستاں، آ یک ہنچیں، مطلب، یکی وہ اش انت کہ مردمانی جند مسجدانی توکا اشانی بابت ءَ گپ جنگ بہ بی کہ اے کاروبار حرامیں کاروبارے، اے کاروبار ذریعہ یا ہرچ کاروبار کناں آہانی توکا حرام پدا کیت انگو، او اے نسل تباہی سبب جوڑ بوگایاں، اے بلاہیں گناہے، بلاہیں، پرچہ اے ہنچیں گناہے کہ اے نسل در نسل گوں تو آیان انگو۔ ہنچو کہ صدقہ حسنہ ہا، اے کہ یک صدقہ جاریہ ہا، ہمے وڑا اے سیئہ جاریہ۔ مطلب ہر مردمے، اللہ مکن، یک مردمے ذریعہ نشہ توکا آت، پدا چہ آ مردم ذرا ہرچی کہ نشہ توکا مردم انوالو بوانا، اے گناہ و اے مطلب چی کہ ہمے ردی آئی سرا ہم کاینت گوں۔ پرچہ کہ آئی بندات کتا، آ کہ بندات کا اے وڑیں یک چیزے کہ آ مئے چاگرد ءِ معاشرہ ءِ تباہی ءِ، مئے نسل ءِ تباہی ءِ، بلکہ ہمائی جند ءِ نسل ءِ پدریچیں۔ تو بچار ہمے کہ کاروبار کنگایاں، اشانی جند لوگانی توکا چونیں مسئلہ مسائل اتکا، آیانی جند مردم، انوں مردم اگاں لوٹیت حقیقتاً کہ دین اسلام ءَ بزوری، دین اسلام ءِ راہ و رہبنداں بزوری، یا علماء کرام ہما دینی اصول کہ ہستاں یک چاگردے ٹہینگ ءِ، ہما رسول صلی اللہ علیہ وسلم لہتے تدریجیاً بوتگ، یعنی شراب کہ بوتا، بندات ءَ آئی چی حکم بوتا، پہ تدریجاً چی حکم اتک اتکگ سر بوتگ و حرام کنگ بوتا۔ اے لہتے ہنچیں چیزاں کہ ما ہم تدریجاً وتی ہما عمل ءَ کہ ما کنیں، یا ہما تبلیغ ءَ کہ ما کنیں، یا ہما پنت و سوج ءَ کہ ما کنیں، آئی ءَ گوں حکمت ءِ بنیاد ءَ، ہما مردم ءَ چون مہ بی کہ ما آ وتی ضد و عنائے مسئلہ جوڑ بکن، آئی عزت مجروح بہ بی، انہ۔ بلے پدا ہم ما گندگاں کہ ہچ وڑا، مطلب اش لہتے ہنچیں ذمہ داریاں کہ حکومتانی یعنی ریاستانی آں۔ جی، جی۔ آ ذمہ داریاں کس دستا کت ہم، مطلب جی، ڈائریکٹلی کت مارا نہ کن۔ کمو بریک ءِ گوشگ بیگ ءَ اور انشاءاللہ۔